گولي ٺيڪ وڃي هن جي پٺن ۾ لڳي. مڪيشارا پنهنجي کيسن کي ڳوليندي تماڪ جي ٿيلهي ڪڍي چقمق سان پنهنجو پائيپ دکايو ۽ وات مان دونهين جا بادل اڇلڻ لڳو. چقمق اڃا تائين سندس هٿ ۾ چمڪي رهيو هو. هن جي منهن جون نسون ڏڪي رهيون هيون، سڄيل پنبڻين هيٺيان دٻيل اکيون گهوري رهيون هيون، جن ۾ سختي هئي، پشيماني ڪانه هئي. هو هوا ۾ مٿي اڇليو ۽ درد جي گهڻائي سبب بيتاب ٿي ڪجهه پري ڊوڙيو. آخر پيٽ تي هٿ هڻڻ لڳو ۽ مڙي پويان ڏٺائين. ابا! ڇو؟ هو زمين تي ڪري پيو ۽ ڇڙيون هڻڻ لڳو. مان ڊوڙندو ويس ۽ جهڪي نهاريم ته هن جون اکيون ڦري ويون هيون ۽ وات مان رت سان ڀرجي گجي نڪري رهي هيس. ڏٺم هن جو ڪم ختم ٿي چڪو آهي ۽ مري رهيو آهي. هن پنهنجي پوري طاقت سان هڪ رڙ ڪئي ۽ چيو، ابا! مون کي هڪ زال ۽ پٽ. هن جو ڪنڌ لڙڪي پيو. هو زخم ڳولي رهيو هو ته جيئن ان کي آڱرين سان بند ڪري. زخم ڪٿي هو؟ پر ان هوندي به هن جي آڱرين جي وچان رت جو ڦوهارو نڪري رهيو هو. هو اٿلي پٺن ڀر سمهي پيو. دردناڪ نگاهن سان مون کي ڏٺائين ۽ پنهنجي زبان کي بيحد مشڪل سان چوري هن ڪجهه چوڻ ٿي گهريو، پر آئون فقط ابا ٻڌي سگهيس. هن سان ڳالهائيندي بي اختيار منهنجي اکين مان لڙڪ وهڻ لڳا. ايوان منهنجا ٻچا، ڏک جي هن تاج کي منهنجي خاطر پاء. مون کي احساس آهي ته توکي به هڪ زال ۽ پٽ آهي، مگر منهنجا ست ٻچا بي يارو مددگار گهر ۾ پيا آهن. توکي ڇڏي ڏيان ها ته ڪاسڪي ضرور مون کي مارين ها ۽ پوء انهن ستن ٻچن کي ماني ٽڪر لاء دربدر پنڻو پوي ها. هو ٿوري دير کان پوء هميشه لاء ماٺ ٿي ويو. پر سندس هٿ اڃا تائين منهنجي هٿ کي جهليو بيٺو هو. منهن جو اور ڪوٽ ۽ بوٽ لاٿو ۽ هڪ ڪپڙي سان سندس منهن ڍڪي ڳوٺ ڏانهن واپس هليو آيس. مون کي حقيقت جي نظر سان ڏس. مون ٻچن جي لاء هي ڏکن جو ٻوجهو کنيو، غمن منهنجا وار اڇا ڪري ڇڏيا آهن. مان انهي خاطر هي ڪم ڪريان ٿو ته جيئن هو ماني ڳڀي لاء نه سڪن. مون کي آرام نصيب ڪينهي، هو اڄ به مون کي منهنجي ڌيء نتاشا وانگر چون ٿا، بابا، اسان کي توسان گڏ ماني تي ويٺو نٿو ٿئي، ڇا ڪو به ماڻهو اهو سهي سگهي ٿو؟ مڪيشارا پنهنجو ڪنڌ هيٺ ڪيو ۽ سندس خوفناڪ نگاهون مون کي کپي ويون، جن جي پٺيان هلڪي هلڪي ڌنڌ واري روشني اڀري رهي هئي. درياء جي ساڄي ڪناري تي وڻن جي ڪاري جهڳٽي ۾ سردي ۽ اوجاڳي جي ماريل بدڪن جي بي سري ڪوئڪ ڪوئڪ جي آواز وچان صاف صاف ٻڌڻ ۾ آيو، مڪيشارا، شل تنهنجو خانو خراب ٿئي.